ہر کسرت نن سفرت عشق ناہنان تننت تینٹی بکرتی نن خنان بکرتی نن خنان ہر کسرت نن سفرت عشق ناہنان تننت تینٹی بکرتی نن خنان بکرتی نن خنان بکرتی نن خنان مشکلیں سر مرین با عشق نہ تیار ہر کن گل گلزار کس عشق کے خدا کس عشق مصطفیٰ کسے نہ عشق قرآن آباد ارض و جہان کس عشق سجدنا ہمیں پہ فرزنا کس عشق مجاسی ٹیم پاسی و باسی کس عشق حقیقت کے کوٹ محبت کس عشق بت پرست کس عشق اسم پرست تینا اراتی تو عشق چناتی تو کسے نہ عشق ار خمچان مفکمر کس دیدک ایران ایران ارانکان موسم اتما خوشی و غما بس ارکڑا تو نیش گوا ارے دمشق قربانی لمنا بونائی تم بنا انتان ان کرے سیداڑ سر کرے لمنا خیال کرے آسا مرے کسر کس عشق گاڑی کا بامل ماڑی کا کسے نہ عشق زر تو کر کنے کمر دا خسم پنادا نیپو مساؤ جان کسے نہ عشق گل سوسن گلاب سنبل ہر رنگ جتا جتا اوفیا نن فدا باپل گلابنا خانہ خرابنا صحبتو پاملو تین رنگتو سلو استے او کپکے پوشے او چپکے غم مر مرسلیر شبنم نہ اوڑا دیر واپش مرے کے است گیرا میں جہاں دست باور برے کے شام یارا تدوچی جام جامو سرائیے ساکی رضائیے مچھت مری آباز ساکی ننام راز ایتک سرور ننے مچھت ضرور ننے درکار ننے او اف نن تو مریم اف ساکی ارے ننا اندن مرے ننا نن جانا علاجے دینا نن مزاجے کس عشق پردیسی اونا دا بے وسی کسے نہ کس اب او دے پین وسے اب کس عشق کی مجبور دا عشق نہ دستور یوسف زلیخا ننوفت کی صدقہ مسک بہا بازار او مصر نہ اشار آلان ہو بیال زلیخہ کئی سال باکر دش تکبیر نہ تیجو نہ زنجیر زلیخہ بے قرار یوسف بے چکار قربان نہ قربان اوفیا ساؤتان کس عشق سازنا تینا آوازنا کس عشق رقصنا کس عشق اکسنا کس ہم سرات کون باطل برات کون کس تینا سما اف یاری مریم اف کس اسما والیے اوکا کچا لیے بس کی تکے رسا کپس کسما شاکراتن نیار منکراتن بیسار تم کارتین پتین ہر وقن تم مرین باؤں کا سخاوت دنیا کے بغاوت بھلے اوپتے اپروا پائے پان دنیا واپس گلو شوان زیبا اوپتا جہان کسس و بے خودے چندک تینا خودے کسے نا اب خبر کسے بروٹ نظر نازاتا نازنین ایتا کرک یقین کر عشق باوفا اونا مرے رضا با عشق ارگ سر لگتا بس نظر کس عشق شیرنا ملا سے میرنا با کاغذ و قلم اس کونا کے قدم با سوچ کیا لچی الفاظ بالچی با شینگ کے کمر اس قانونا کسر اس کونا بور بور بے وستے و مجبور تو ہونا آرامے بس عشق سلامے گفتار
گفتار دا ضرور اڑا سر مرک منصور گفتار دا ضرور اڑا سر مرک منصور ہر پھین قدم طوفان ہر پھین قدم طوفان بنا دنیا شنان بنا دنیا شنان ہر کسرت من سفرت عشقنائی نان بنا لگتے لٹی بترکی نن خنان بترکی نن خنان ہر کسرت من سفرت عشقنائی نان بنا لگتے لٹی بترکی نن خنان. تھول ٹی وی بلوچستان پر سنسنی خیز، دلچسپ، مزاحیہ، نئے غزل، سیاسی انٹرویوز، بلوچستان کے تاریخی مقامات اور سائل وسائل پر ڈاکومنٹری دیکھنے کے لیے ہمارا چینل یوٹیوب پر ضرور سبسکرائب کریں. اور ہاں، ویڈیو دیکھنے سے پہلے سائڈ میں گھنٹی کے نشان پر ضرور انگوٹھا لگائیں.